ئەسسالامۇئەلەيكۇم، قەدىردان كۆرەرمەنلەر! سىلەرنىڭ دىققىتىڭلارغا قازاقىستان ئۇيغۇرلىرى كانالىنىڭ پروگراممىسىنى ھاۋالە قىلىمىز. نەزەرلىرىڭىزگە قازاقىستان ئۇيغۇرلىرىغا مۇناسىۋەتلىك يېڭىلىقلارنى سۇنماقچىمىز. بۈگۈنكى يېڭىلىقلار توپلىمىدا يېقىندا ئالمۇتا شەھىرىدە ئۆتكەن يىگىت بېشى رېسپۇبلىكىلىق تەركىبىنىڭ كېڭەيتىلگەن يىغىنىغا بېغىشلانغان. ئۇ يەردە 267 دېلېگات توپلىنىپ، كۈن تەرتىپىدە قازاقىستان خەلقى ئاسسامبلېيەسىنىڭ 33-سېسسىيەسىدە ۋە مىللىي قۇرۇلتاينىڭ ئۈچىنچى يىغىنىدا قازاقىستان رېسپۇبلىكىسىنىڭ پىرېزىدېنتى قاسىم ژومارت كېمېل ئوغلى توقايېف تەرىپىدىن ئېيتىلغان تەشەببۇسلارنى قوللاش مەسىلىلىرى كۆتۈرۈلدى. شۇنداقلا ئاينك يۈرەكتىن يۈرەككە ھەرىكىتى دائىرىسىدە سۇ ئاپەتلىرىدىن زەرداب چەككەن قازاقىستانلىقلارغا يىگىت بېشى ئەزالىرىنىڭ كۆرسەتكەن ياردىمىنىڭ يەكۈنى، شۇنداقلا يىگىت بېشىنىڭ كېيىنكى ۋاقىتتىكى ئىشلىرى ۋە جەمئىيەتلىك كېلىشىمنى مۇستەھكەملەشتىكى رولى توغرىلىق بىر قاتار مۇھىم مەسىلىلەر مۇزاكىرە قىلىندى. سالام بېرىڭلار. زىراقتىن كەلگەنلەرگە، قارىغانلارغا، يۇرتقا قايتقاندا سالام بېرىڭلار. ئامان بولايلى. ناھايىتى ئاكتىپ ئىشلەۋاتىسىلەر، رەئىس ئۆزى دېدى. ھازىر مانا يېقىن يىگىتلەر باشلىقى كېتىپ بارىمەن دېدى، ماڭا ئاسرا. В начале собрания выступили Шаймардан Нурумов и Долкунтай Абдухалиль, которые сделали доклад о поддержке инициатив президента Казахстана Касым-Жомарта Токаева, выдвинутых на 33-й Ассамблее народов Казахстана. بۇ ئارىسىدا قانداق كۆرسەتتىڭلار ئۆزۈڭلارنى؟ ھازىر مانا قازاقىستانغا مانا ئاپەت كەلگەندە، سۇ ئاپىتى كەلگەندە قانچىلىك ئۆزى ماسان كۆرسەتتۇق. بىرىنچى 45 توننا بىلەن بىر كەتكەن فۇرا، كېيىنكى 45 توننا بىلەن رەئىس ئۆزى بېرىپ ئورۇنباسار بىلەن. Также на собрании была озвучена отчётная информация о помощи, организованной Жигит бешы пострадавшим от паводков соотечественникам. بىز ئۆزىمىزنىڭ مۇشۇنداق ئاكتىپلىقىمىز بىلەن قولىمىزدىن كېلىشىچە قازاقىستان ھۆكۈمىتىنىڭكى ئېكونومىكىسىنى، ئىقتىسادىنى، مەدەنىيىتىنى راۋاجلاندۇرۇشقا ئۆزىمىزنىڭ بىر كىشىلىك ئۈلۈشىنى قوشۇپ كېلىۋېرەيلى، قېرىنداشلار. سىلەرگە چوڭ رەھمەت. بۇ كۈنلەردە پۈتكۈل دۆلەت بويىچە سۇ ئاپىتىدىن زىيان تارتقانلارغا ياردەم يىغىش پونكىتلىرى ئېچىلدى. ھەممە شەھەرلەردە ياردەم يىغىش ئىشلىرى داۋام قىلىنماقتا. ئالمۇتىدا ئۇيغۇر جۇمھۇرىيەتلىك مەدەنىيەت مەركىزى، شەھەرلىك مەدەنىيەت مەركىزى ۋە شۇنداقلا ئۇيغۇر ياشلار ئىتتىپاقى زىيان تارتقان ۋەتەنداشلارغا گۇمانىتار ياردەم يىغىش ۋە يەتكۈزۈش ئىشلىرىنى ئۇيۇشتۇردى. ئۆزۈم ئىسسىق سالام بەردىم. ئەمدى ئارىمىزدا ئېسىمىزدىن چىقىرىپ قويمايلى. بىز قازاقىستان يەردە ياشاۋاتىمىز. قازاق خەلقى بىلەن بىزنىڭ قېنىمىزمۇ ئوخشاش، دىنىمىزمۇ ئوخشاش، تىلىمىزمۇ ئوخشاش، تىلىمىزمۇ ئوخشاش. مۇشۇ ئېسىمىزدىن چىقىرىپ، بۇلار بىلەن بىز ئاكا-ئىنىدەك، قىزلىرىمىز ھەدە-سىڭىل بولۇپ، بىز مەشەدىكى ئۇيغۇر خەلقىنىڭكى تىلىنى، مەدەنىيىتىنى، مەشە ھازىر شەمەرگە ئۆتۈپ كەتتى، بىزنىڭ چېگرانىڭ ئايىغىدا ھازىر بىزنىڭ تىلىمىزمۇ قالمايدۇ ئاز كۈندىن كېيىن. بىز مۇشۇ ئۆزىمىزنىڭكى، بىز قېرىنداش، مۇشۇ قازاقىستان خەلقىنىڭ، قازاق ھۆكۈمىتىگە بىز يېقىندىن بېقىنچىلىق قىلىپ تۇرۇپ، Третьим вопросом повестки дня данного собрания было рассмотрение актуальных вопросов, касающихся Жигит бешы уйгуров Казахстана. В прениях по этому вопросу выступили Жигит бешы из районов Алматинской области и города Алматы. Как вам известно, в Казахстане с некоторых пор существует два республиканских объединения Жигит бешы. Соответственно, есть два генеральных Жигит бешы страны и два в городских Жигит бешы, и по два в некоторых районах. Выступающие высказали призывы к объединению и устранению разных дублирующих друг друга организаций и дублирующих должностей. مىللىتىمىزگە تېگىدىغان بولسا، مانا سۆزنى قىلماي قوياي. بۇ سۆزنى پايدىلانماي دەپ، بۇنداق پولىتىكىمىزنى پايدىلانمىغان ياخشى. يىلى بىرىنچى پراۋلېنىيىمىزدا 10 ئادەم قاتنىشىپتىكەن ئۇ پراۋلېنىيەگە. ئۇ پراۋلېنىيەدە مەن بار، زىلاۋدىنوف يولداش مەشەدە ئولتۇردى، جىگىت بېشى. ئاشۇ بار، تاجىدىنوف بۇرھاندىن، تايىروف ئوغۇز، ئىسرافىلوف سۇلتان ئاكا، ئارۇپوف ئابدۇكېرىم، ئاسىموف مەسىمجان، شارىپوف رامىل، ئىمىنوف ئابدۇمىجىت، قۇربانوف نۇرئەخمەت دېگەن يىگىت باشلار بىرىنچى پراۋلېنىيەگە قاتناشقانتى. ئەشەدە بىز 100% قول كۆتۈرۈپ، بۇنىڭدىن كېيىن بىز مۇشۇ بىرلەشكەن ئۈچ مەدەنىيەت مەركىزىنىڭ رەھبەرلىرى بىرلەشتى. ئاشۇلارنى قاتار تۇرۇپ، بىللە ئىشلەيمىز دەپ قولىمىزنى كۆتۈرۈپ، ئەشەدە ھەممىمىز قارار ئالغانتۇق. ئاشۇ قارار بويىچە بىز مۇشۇ كەمدە ئىشلەپ كېتىپ بارىمىز. ئەمما ھاكىمجان ئارۇپوف، روۋنو باشلىقى، ئۇنى مەن بىلمىدىم، قانداق سەۋەبلەردىن ئۆزىنى چەتكە تارتتى. بىز قانداق جۇمھۇرىيەتتە ئىشلەۋاتقان بولساق، شەھەردە ئىشلەۋاتقان بولساق، ئاشۇ يول تۇتۇپ كېتىپ بارىمىز. ئاشۇنى سىلەرگە ئاڭلىتىپ قوياي دەۋاتىمەن، يىگىت باشلار. ئەمدى يىگىت باشلارنىڭ تەلىپى قانداق بولغان؟ مانا شەيمەردان ئاكا نۇرۇف كېتىپ قالدىغۇ. ۋاي، مۇنداق ئۆزلىرى سايلاۋاپتۇ، يىگىت باشلىرىنى ئانداق بوپتۇ، مانداق بوپتۇ دېگەن، شۇلارنى ئېلىۋەتسۇن دېگەن تەلەپ قىلغان. ئەمدى مانا بىزنىڭ دولقۇنتاي ھاجىم جۇمھۇرىيەت مەدەنىيەت مەركىزى رەئىسى بولۇپ سايلانغاندىن كېيىن، مەن يىگىت بېشى بولۇپ سايلانغاندىن كېيىن بىز كۆرۈشتۇق. قانداق قىلىمىز؟ مانا مانداق پروبلېما بار، بىر ناھىيەدە ئاداش يىگىت بېشى بار، ماياق بىلەن ئىشلەۋاتقان يىگىت بېشى بار، قانداق قىلىمىز دەپ، ئوسمان ئاكا، دولقۇنتاي ھاجىم ئۈچىمىز ئولتۇرۇپ مەسلىھەت قىلدۇق. بولدى، ھەر بىر ناھىيەدە يىغىن ئۆتكۈزەيلى. ياقتا بار، بۇياقتا يىگىتلەر، يىگىت باشلارنى چاقىرىپ، ئەشەدە بىر ھەممىمىز ئۆملۈكتە بىرلىكتە ئىشلەيلى دەپ قارار چىقارغانتۇق. شۇنىڭغا بىز بىر بوستانلىق ناھىيەدىن باشلىغانتۇق. ياق بىلەن ئىشلەۋاتقان يىگىت باشلار، بۇياق بىلەن ئىشلەۋاتقان يىگىت باشلار ھەممىسى كېلىپ، مەسلىھەت قىلىپ، چىرايلىق يىغىندا ئەشەنىڭ رەئىسى قىلىپ مانا كارلىن ماخبېروفنى سايلىدۇق. ياقتىن ئۆتۈپ، ئاۋۇزدىكى ناھىيە بولغاندىكىن ئېيتتۇق، داۋاي چوڭ يىغىن قىلايلى، بىرلىشىپ، سېنى سايلامدۇ، باشقىسى سايلامدۇ، ئەشە باش يىگىت بېشىنى ئاۋۇزدىكى ناھىيەنىڭكىنى سايلاي دېگەنكىن، ئۇ كەلدى يىغىنغا. ئەمما ئاۋۇزدىكى ناھىيەدە 250 ئادەم، 200دىن ئوشۇق ئادەم يىغىلىپ، ئەشەدە رازى ئالىمجان ئاكىمىزنى ئاۋۇزدىكى ناھىيەنىڭ باش يىگىت بېشىغا سايلىدى. ئازات ئاكا ئىبراھىموۋنى دوستلۇق مەھەللىنىڭ مىكرورايونىنىڭ باش يىگىت بېشى سايلىدى. ئاخىرقى پراۋلېنىيە ئۆتتى. پراۋلېنىيەنى كېڭەيتەيلى دەپ، ئەشەدە پراۋلېنىيە ئەزالىرى قول كۆتۈرۈپ، ھازىر بىزنىڭ پراۋلېنىيەمىزدە يىگىت باش ئىتتىپاقىنىڭ 31 ئەزا بار. 31 ئەزا. شۇنى كېڭەيتتۇق پراۋلېنىيەنى. ئەشەدە ئەمدى ئۆزۈڭلار ياخشى بىلىسىلەر، تاجىدىنى بۇرھاندىن ھازىر روۋ بىلەن ئىشلەپ، شۇنداق 31-ئاپرېلدە ئۇنى ئالمۇتا شەھىرىنىڭ يىگىت بېشى دەپ سايلاپتۇ. ئەمدى مەيلى سايلاۋەرسۇن. بەلكى شەيمەردان ئاكا ئېيتقاندەك، مەيلى ئۇلار ئۆزى ياخشى ئىشنى قىلىۋەرسۇن. ئەڭ بىرىنچىسى، بىر-بىرسى يامانلىماي، مەيلى ئىشلەۋەرسۇن. قانداقلا ئېيتىپ كەتتىغۇ، قانداقلا بايراق كۆتۈرەمسەن، ئۆزۈڭنى قانداق ئالدايسەن، مۇشۇ خەلقىمىز ئۈچۈن ياخشى ئىش قىلساڭ بولدى. ئەمدى ئۇلار باشقا تەشكىلاتقا كىرىپ كەتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بىزنىڭ پراۋلېنىيەدە 31 ئەزا بولدى. 31 ئەزا 100 قول، 100% قولنى كۆتۈرۈپ، ئەشەدە بۇرھاننى، تاجىدىن ئىسرافىلوف سۇلتان ئاكىنى، تايىروف تارىمنى، تۇردىمەمەت يۈسۈپجاننى يىگىت باش ئىتتىپاقى ئەزاسىدىن ھەم پراۋلېنىيە ئەزاسىدىن چىقىرىۋەتتۇق. بولدى، ئاق يول ئۇلارغا، ئۆزلىرىنىڭ ئىشىنى قىلىپ چىرايلىق ماڭىۋەرسۇن. بىر-بىرىمىزنى يامانلىمايلى، قەيەردە يۈرسەڭمۇ. يىگىت ئىشلىرىڭنى دولقۇنتاي بىزنى ھەممىمىزنى بىرلەشتۈرسە دېگەنكەن، ماقۇل، ماقۇل. بۇنى بىرلەشتۇقمۇ؟ سەن ئېلىپ ماڭسا، ئالمۇتىنىڭ گلانى يىگىتى سەن بولدۇڭ. ھەر بىر رايوننى تەڭشەپ، ئىككى تەرەپنىڭ يىگىت بېشىنى بىرلەشتۈرۈپ، ئورتىسىدىن بىرىنى، ئارىسىدىن بىرىنى سايلاپ، بىرلا يىگىت بېشىغا بېقىنىدىغان قىلىپ قىلغان. مۇشۇ ھەرىكەتلەر ھازىر مېڭىۋاتىدۇ. ئەمدى مۇشۇنداق قىلمىساق، مۇشۇنداق قىلمىساق، ئىشارە قىلىپ ئۆزىمىزنى كۆرسەتمىسەك، ئۇ ئاغزىمىزدىكى قۇرۇق سۆز ھېچكىمدىن قالمايدۇ. بۇ يەردە ئانداق سايلىنىپتۇ، ما يەردە مۇنداق سايلىنىپتۇ، ئۇنىمۇ بىز ئاڭلاپ كۆرۈۋاتىمىز. بىز بىرلا تونۇيدىغان جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزىنىڭ رەئىسى دولقۇنتاي ئابدۇخېلىل بىلەن يىگىت باشلىرىنىڭ چوڭ يىگىت بېشى ئاكابىر قۇرباننىيازوف بىلەن شۇنىلا تونۇيمىز. بىز ئاشۇلار بىلەن ئىشلەيمىز. بىزلەرنى ئارىلاپ، يېنىڭدا بولدىغۇ بىر يىغىنلار بولغان چاغدا يەركەنتتىن بىر يىگىت باشلىرىنى قانداقچۇ بىر يىگىت باشلىرى سايلىنىپ قاپتۇ. بۇنداق يىگىت باشلىرى بىزدە يوق. بىزدە بىرلا يىگىت باشلىرى بىزدە مەدەنىيەت مەركىزىدە ئىشلەۋاتقان يىگىت باشلار. باشقا ئۇنداق يىگىت باشلارنى سىلەر ئىناۋەت ئالمىساڭلار بولدى. ئەمدى بىزنىڭ يىگىت باشلار بىز بىرلا ئاشۇ ئۇيغۇرىمىزنىڭ ئۆزىمىزنىڭ مەدەنىيەت ئۆيىمىز بار. يەركەنتتە ئاشۇ مەدەنىيەت مەركىزىدە ئىشلەۋاتقان يىگىت باشلىرى، ئاشۇلار يىگىت باشلار، نەق يىگىت باشلار. يۇرت بىلەن، مۇشۇ خەلق بىلەن ئىشلەۋاتقان يىگىت باشلار ئاشۇلار. شۇنىڭ ھەر بىر يەردە توشىدىغان ھېچنېمىمىز يوق. بىز ئۇيغۇر مىللىتى ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلىرىمىز مەشەدە ئولتۇرۇۋاتىدۇ. ھەر بىر ھەر تۈرلۈك ئىش چىقىرىۋاتىدۇ. مانا قازاقىستىنىمىزغا ئاللا تائالادىن بىر بالا قازا كەلدى. پۈتكۈل قازاقىستاندا تۇرۇۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىمىز ئاشۇلارغا يار يۆلەك بولدۇق. بىر ياخشىلىقتا، بىر يامانلىقتا بىرلىكىمىزنى كۆرسىتىشىمىز كېرەك. بىرىنىڭ ئارقىسىدا ماڭساق، ئاللا تائالا بىزگە بېرىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر يەردە تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىز ئاشۇنداق كۈچ چىقىرايلى. كۆرۈۋاتقان يەر تالىشىدىغان ھېچنېمىمىز يوق. ئۇيغۇر مىللىتىمىزنىڭ بىرلىكىنى ساقلاشقا كۈچ چىقىرىش كېرەك. ھەممىڭلارغا چوڭ رەھمەت. بىرلىكىمىزنى ساقلاپ قالايلى. بۆلۈنچىلىكى، بۆلۈنچىلىك، شۇ بۆلۈنچىلىك. قايۋاقىتچاڭ بۆلۈنمە سالغان كېتە قېرىنداشلار، سالغان كېتە ئاكىلىرىم، سالغان كېتە ئىنىلىرىم. نېمە بولۇپ كېتىپ بارىمىز بۇ؟ بۇ قازاقىستان دۆلىتى ئۇيغۇر خەلقىگە بېرىۋاتىدۇ ھەممە نەرسىنى. ئوقۇتۇڭنى قىلامسەن قىل، بىزنېسىڭنى قىلامسەن قىل دەپ. راستمۇ؟ مەن مانا ئۆزۈم چېرەك ناغايىسىنى ئاشۇ قارىتۇ دېگەن مەھەللىگە كەلدى. رۇۋما، رۇۋما قايسى ئاشۇلارنى ھەر بىر مەھەللىگە كېلىپ، ئۆزلىرىنىڭ يىگىت بېشىنى سايلىماقچى بولۇۋېتىپتۇ، ئۇنى قويۇۋېتىپتۇ، بۇنى قويۇۋېتىپتۇ دەپ ئاشۇلارنى ھەممىسىنى ئاڭلاۋاتىمىز. ئاشۇلار نېمە ئىكەن، مەشىدە ئولتۇرۇپ پاراڭ قىلمايدۇ بىزدە. ئۇلار ھېلىقى مۇنداق يېتىپ كەلگەن ۋاقىتتا تېلېفوننى كرىتىكا دەيدىغۇ، يېتىۋېلىپ، دىۋاندا يېتىۋېلىپ، ئۇنى ئۇنداق قىلىش كېرەك، بۇنى مۇنداق قىلىش كېرەك. خەقنى ئوتقا قىستۇرۇپ، ئوتقا قىستۇرۇپ قويۇپ، ئۆزى چەتتە قاراپ، ئىجراپ تۇرۇپ چاۋاك چېلىدۇ. ئۇنداقلار نېمە دەيدۇ؟ ئۇنداقلار شپىيون دەيدۇ. سالغان كېتە ئاكىلىرىم، سالغان كېتە ئىنىلىرىم. راستمۇ ئەي ۋاقىتتا شۇ گېزىتكە قاراپ ئوقۇپ، مۇنۇ ئىنستاگرام، فېيسبۇكلار ھەممە يەردە قاراپ ئوقۇپ، مەن شۇنچىلىك نېقىپ كەتتىم مۇشۇ نېرۋىچ قىلىپ. مەن مانا 16-مارتتا ۋەتەن كىرىپ چىقتىم. 16سى كىردىم، 21-مارتتا قايتىپ چىقتىم. كۆرۈپ چىقتىم ئاشۇ ھەممىسىنى. شۇ ۋاقىتتىكى دەۋاتقان ئاشۇ ۋەتەندىكى قېرىنداشلىرىمىز، ئاشۇ سىلەر بولسۇن كېلىپ چۈشۈرۈپ بېرىڭلار سالغان كېتە قېرىنداشلار. ئاشۇ سىلەرنىڭ قىلىۋاتقان قىلىقىڭلار ئۈچۈن بىز ماياق تاياق يەۋاتىمىز دەيدۇ. ئويلىنايلى، تولغىنايلى ئىچىڭ. مانا ھازىر مەكتەپلىرىمىز بار. بۇ بىز ئۈچۈن ئابرۇيمۇ؟ ئابرۇي. بىز ئۇيغۇر خەلقى ئۈچۈن ئابرۇي بۇ. مۇشۇ رۇستەم قېرىندىشىمىز قانچىلىك سۆزلەپ بولدى. ئاشۇ بىزنىڭ ئەبەكى شاۋكەت ئاكام نازار، مەن پريموي دەيمەن، مەن ھېچكىمدىن قورقمايمەن، خىتايدىن قورقمايمەن. شاۋكەت ئاكىمىزغا نېمە يەتمەيۋاتىدۇ؟ شاۋكەت ئاكىمىز قوغلاندى بولدى، دۇرژۇبىدىن قوغلاندى بولدى. راستمۇ؟ مانا دۇرژۇبىنىڭ دوستلۇق مەھەللىسىنىڭ يىگىت بېشى بارمۇ؟ يەركەنتكە باردى، يەركەنتتىن قوغلاندى بولدى. راستمۇ؟ مانا ئازات ئاكام ئولتۇرىدۇ. ئۇيغۇر رايونغا باردى، ئۇيغۇر رايونىدا قوغلاندى بولدى. ئۇزۇنئاغاچقا باردى، ئۇزۇنئاغاچتا قوغلاندى بولدى، راستمۇ ئاكا؟ مانا ھازىر چېلەككە كېلىپ، چېلەكنى قالايمىقان قىلىۋاتىدۇ. مانا مەن چېلەكنىڭ چوڭ يىگىت بېشى ئىبراھىمجان ئاكام شاكىروف ئولتۇرىدۇ. ئورنىڭىزدا تۇرۇپ قويغان بولسىڭىز، مانا مۇشۇ ئاكىمىزمۇ ئاكتىپ ئىشلەۋاتىدۇ. نو، بىراق ئوغۇل بالا بولۇش كېرەك. مۇنۇ ئىشتاننى يەشمەش كېرەك، مۇنۇ ئىشتاننى. بولمىسا ئاشۇنداق نەرسە بولغان بولسا، ئىشتاننى يېشىپ يوپكا كىيىۋالىدۇ، بولدى. باشقا ئامال يوق دەيدىغان ئەمدى. رەھمەت سۆز بەرگىنىڭلارغا. سايلىدۇقما؟ ئەمدى ھۆكۈمەت بىلەن ئىشلەۋاتقان بۇ جۇمھۇرىيەتلىك مەدەنىيەت مەركىزى بولغاندىن كېيىن، بىز مۇشۇلار بىلەن ئىشلەشىمىز كېرەكتە. ھازىر مانا ھاكىمىيەتكە كىرسىڭىزمۇ، مەن جۇمھۇرىيەتلىك مەدەنىيەت مەركىزىنىڭ رەئىسىمەن دېسەڭ، ھە، كىرىڭ، كىرىڭ، مەيگە ئولتۇرۇڭ دەيدۇ. ھە، رۇۋ كەلسە، سەن كىم ئۇ دەيدۇ. كىم، قانداق نەرسە؟ چو ئەتە ئورگانىزاتسىيە دەيدۇ. شۇڭلاشقا مانا ھۆكۈمەت بىلەن ئىشلەۋاتقان تەشكىلات بىلەن ئىشلەشىمىز كېرەك. مەن يېڭى سايلاندىم، ھاۋز كىرىم ئۈچۈن. بىراقتا مەن ئۆزۈم ئۇرۇپ كەلدىم. مېنىڭكى خەلقىم ئۆزۈمنىڭكى دوستلۇق مەھەللىسىدىن مېنى مەشەگە ئۆزلىرىنىڭ ئاۋازىنى بېرىپ، ئاكا، سەن مەشەگە كېلىپ، شۇنىڭ بىزگە ياردەم قىل دەپ ۋاقتىم كەلدى. مەن ئۇلارغا سۆزگە ئاقچا تۆلەۋاتىمەن بۇ يەردە. قايسىغا ئاقچا تۆلەۋاتىمەن دەيدىغانلار، يىگىت دوستلارغا. ئورۇسلار دەيدىغۇ، общественную работу мы выполняем. На благо кого? На благо своего народа. دۇرۇسقۇ دەيمەن. مانا ئۆزۈڭلار كۆرۈڭلار، بۇرخانلارنىڭكى مەن جىق گەپ قىلىۋاتتىم، بىرىنچى قاتار بۇرخاننىڭ ئېتىنى ئاتاۋاتىمەن مەن. ئۇنداق ئەسكىلىك قىلمىدى، بىراق بۇ خەلقىمىزگە سەل بۇنداق چاتاق پاچاق ئىشلار چىقىرىپ، ئۆزىنىڭكى بەش-ئالتە توپ-توپ ئادەملەر بىلەن بىللە قىلىپ، بۇنداق ئىش بولمايدۇ. بىز مۇسۇلمان خەلق بولساق كېلە. بىللە بولايلى. ئۇلار بىلەن مەيلى ئىشلەۋەرسۇن، بىللە ئىشلىسۇن. بىراق بىز قانداق قىلىۋاتقان، ئۇلار شۇنداق قىلىۋەرسۇن. مەن شۇنداق ئويلايمەن. دىققىتىڭلارغا رەھمەت. ئەمدى بۇ ھازىرقى بۇ گەپ قىلىۋاتقان روۋۇ دېگەننىڭكى بېشى بۆلگۈنچىلىك، مانا يەرمەن ئاكام ئولتۇرىدۇ. 4 يىلنىڭ ئالدىدا شۇ ئابدۇرېشىت كافېسى باشلانغان. شۇ ۋاقتىدا، بۇ كافې ھەم ئېتى ئاتلىق كېلىۋاتىدۇ. يېنىدىكى ھەم ئۈچ-تۆت بالا بار. بۇ نېمىگە دېگەندە ھېچقانداق سەۋەب ئېيتالمىغان. بۇنداق ئەقىلگە سىققۇدەك. ئەمدى مانا روۋۇ دەپ قۇرۇۋالدى. Республиканское объединение уйгуров. بۇ قۇرۇلۇشنىڭكى مەقسىتى نېمە؟ ئالدىغا قويغان مەقسەت نىشانى قانداق؟ مانا روۋۇ قۇردۇق دەپ يەرگە ساپ زىيالىيلارنى، ھۆكۈمەت ئورگانلىرىدا ئىشلىگەن شەخسلەرنى يىغىۋاپتۇ. نېمىشقا؟ ئۆزىنىڭ ئاشۇ قىلغان نېمىسىگە بىر ئۈستۈنرەك دەرىجە بېرىش ئۈچۈن. ئاددىي تراكتورىست، گرۇزچىك، يا بولمىسا بىر دۇكاندا ئىشلىگەن بالىلارنى يىغمىغان يەرگە. خەلقنىڭ ئىچىدە ئازراق ئاتىقى بار، ئازراق ئابرۇيى بار خەقلەرنى يىغىۋېلىپ، مېنىڭ بىر ھەيران قالغان يېرىم، ئاشۇنداق ئوقۇمۇشلۇق، نەچچە ئوبرازوۋانىيىسى بار ئالىم، زىيالىيلارنىڭ بېشىغا بىر نېمە كىرىپ چىققاندا، توختاپتۇ. مۇنۇ خەلقنى بىز نېمە ئۈچۈن بۆلۈۋاتىمىز؟ مۇشۇ تەشكىلاتنىڭ قۇرۇلۇشىغا نېمە سەۋەب؟ دەپ نېمە ئىش قىستاپ ئۆزىمىز سوئال قويمايدۇ دەپ ھەيران قالىمەن دەپ. قۇرسۇن. يا بولمىسا ئىقتىساد ساھەسىدە ئىشلىسۇن. بەلكى بىر مەلۇم بىر ساھەدە ئىشلىسۇن. بىراق ھازىر مانا بەدەلدە بىر قارشى رول قۇرۇۋېلىپ، يەنە نېمە؟ خەقنىڭ بېشىنى گالۋاڭ قىلىش. مانا 4 يىل بولدى. ھەي، ساتقان كېتەرلەر خەقنىڭ كۆزىنى زاڭلىق قىلىۋاتىدىغۇ، نېمە بولۇشتۇڭلار ئەيەردە؟ بىر-بىرىڭلار غاجاپ، بىر-بىرىڭلار تاش، نېمە تالىشىۋاتىسىلەر دەپ، خەق بىزنىڭ تۆپىمىزنى كۈلۈۋاتىدۇ. قېنى، باي، ئاغىنىمىز ئېيتىپ كەتتى، ئوغۇل بالىچىلىقنى قىلىش كېرەك. بۇ بۇرھاننىڭ دەپ قالغان بىر سۆزى بار. نەق مەيدان. كەلسە ماڭدى مانا بۇ نەق مەيدانغا. 2 ئاينىڭ ئالدىدا بىزنىڭ تۇرۇشقىدا شۇ مەھەللىنىڭ يىغىنى بولدى. ئەشەدە بىر مەسىلىلەرنى قاراشتۇرماقچى بولغان. بۇ يىغىننى 2 ئايدىن بېرى قىلىڭلار، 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 قىلايلى، قىلايلى، قىلايلى دەپ، ئەشۇنىڭكى ئىنىتسىياتورى بولغان شەھەرلىك مەدەنىيەت مەركىزى بىلەن ئوبۇلوف ئاكىمىز. ئاخىرىدا ھېچقايسى كەلمىدى. نەق مەيداندا دەيدىغان ئادەملەر ئالدىغا كەلمەمدۇ شۇ يەردە؟ شۇ ۋاقىتتا كۆپچىلىك كۈلمەسمىدى؟ مانا سېنىڭ خاتا، سېنىڭ دۇرۇس. مانا بۈگۈنمۇ چاقىرىلغانمۇ ئۇلار؟ چاقىرىلدى، كەلمىدى ئۇ. ھە، بوپتۇ، ئۇلار يىغىن ئۆتكۈزۈۋەرسۇن. بۇ قانداق بولغان؟ كۆپچىلىكنىڭ نارازىلىقىنى، كۆپچىلىكنىڭ مۇھەببىتىگە ئىگە بولغان ئادەملەر رېسپۇبلىكىلىق ئۇيۇشما قۇرۇپ، شۇ يەردە ئۆزلىرىنى باشلىق سايلىۋالغان. بۇ قانداق گەپ؟ توغرىمۇ ئاشۇ؟ Хочу сказать от лица молодёжи «Дружбы», микрорайон Ауэзовского района молодёжи. Всех всегда призывали молодёжь, чтобы всегда все присутствовали. И каждый жигитбиши всем тоже говорили: приводите с собой молодёжь каждого района, каждого микрорайона, каждого аула или города. Пусть они будут, пусть они присутствуют, пусть они слышат. Почему? Потому что очень много вещей происходит. На одну организацию вторая организация появляется, на третью четвёртая организация, сверху жигитбиши, второго жигитбиши делают, Уйғур мәдәният ещё одного делают. Чтобы вот этого всего не было, в «Дружбе» молодёжь чуть сплотилась, остановили. Чтобы вот этого всего не было, чтобы был порядок. К этому порядку мы пришли, к этому порядку пришли в городе, весь, все семь-восемь микрорайонов пришли к этому. Так что каждый раз мы жигитбиши выбрали, بۇسۇنۇ بېكىنىشىمىز كېرەك. Если это народ выбрал его, его не رۇ выбрал, не Уйғур мәркәз мәдәният выбрал, не сами жигитбиши выбрали, а сам жұрт выбирает. Это мы вправе сами его выбрать, сами его поменять. К этому моменту также вот сюда молодёжь пришла с нашей Ауэзовского, минимум 20 человек молодёжи сидят. Почему? Это мнение ни я не принимаю, ни Алымжан ака, ни Азат ака наш другим. Никто не принимает. Это общество принимает. Общество «Дружбы», делаем собрание, делаем совет, к одному мнению приходим, потом провозглашаем такого или иного человека. Так же, как вот мы работаем вот с Дулкунтай ака, с Махмуд ака, с ними мы вот такую организацию в данный момент молодёжь не воспринимает. Почему? Потому что её мы не избирали. Её мы не выбирали. Жигитбиши мы тоже не выбирали, которого они делают. Бурхандин, мы говорим, это да, он живёт у нас в посёлке уже более 10 лет. Но он ни на назыр, ни на өлүм, ни на свадьбу, ни на чё он не приходит. Это человек просто житель в нашем посёлке. Но никакого отношения он к «Дружбе» никакого отношения не имеет. Я вот так вот. Также Шавкет Назаров. Шавкет Назаров, да, это тоже коренной наш житель. Да, он в заблуждении чем. Многие люди в заблуждении. Из-за ихнего заблуждения вот этой группы людей, вот даже в Чапае три человека жұрт как-то, который 20-30 человек был, где был жигитбиши, ھازىر жұрт قارىشمايدىغان بولدى. Почему? Потому что человек был в заблуждении. Все мы взрослые люди, все вот седые головы у вас. Чуть-чуть будем давать умнее. От ваших примеров мы растём. Вы должны быть нашим примером. А в данный момент что получается? Примера нету. Никакого нет примера. Из-за этого вся молодёжь сейчас сюда встала и пришла. Вот, вот, встаньте, встаньте, встаньте с места, кто-то помог. Пусть увидят все. Все, встаньте, молодёжь, встаньте. Покажите вот что. Эта молодёжь пришла услышать мнение, чтобы это мнение было не одностороннее. Чтобы это мнение было ушами услышано, глазами увидено. Из-за этого сюда зовутся. И также и вы зовите всех. Приглашайте всех, свою молодежь, если есть активисты, зовите сюда. Пусть они слышат, пусть они видят. Нам делить нацию нельзя. Мы и так одна мы нация. Так что мы вас всех призываем, братья. Рассуждайте, давайте правильно. Мы за вами, мы с вами. Но если вы не будете нашим примером, то мы с вами не будем. Вот так, молодежь придет на замену. Каждого места ликвидно, имейте в виду, каждого. Любого жилища, любого человека. Все, кто-то уходит, кто-то приходит. Давайте будем рассуждать так, тогда это будет все правильно. Тогда будем работать с народом. И всех призываю работать с народом. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار، بېگىم باشلىقلار. ھەم بۈگۈن مېنى ئەمدى چاقىرىپ، مۇشۇ يىغىن دېگەندىن كېيىن كېلىشكە توغرا كەلدى ھەممىمىزگە. ئەمما بىز ياشاۋاتقان مۇشۇ قازاقىستان ئېلىمىز، مۇشۇ پىرېزىدېنتىمىز، مۇشۇ يېقىۋاتقان بىرىنچى ئاللا، مۇشۇ قوبۇل بولسۇن ھەممىمىزنىڭكى مۇشۇ ياشاۋاتقان مۇشۇ قازاقىستان ئېلىمىزدە. ھەممەم ئېيتىپ كەتتى، بەختلىك ئۇيغۇرلار بىز دەپ. ئەمدى مەن ھازىر ئۆمچىلىك، بىرلىك دېگەن سۆز ئۈچۈن مەن چىقىۋاتىمەن-دە مەيدە. مانا ئۇ كۈنى 2 ئاي بۇرۇنمۇ بىر يىغىن بولدى. ئاشۇ يىغىنغا چېلەكتىكى بىزنى چاقىردى. ئۆمچىلىك بىرلىك بولىدۇ، ھەممىسى كېلىپ ئەشەدە باش قوشىدىغان بولدى دېگەندە، بىز ماشىنىلارنى ئېلىپ، ئەشە خۇشاللىق بىلەن كەلگەن. ۋاتساپ ئاپتىكا بولىدۇ. بولىدىغۇ نېمىدە؟ سۇلتان قايدا دېگەن بولمىمىش، بىز چاقىرىپ كېتەي. ھە. ئۇ يەرگە كەلگەن ۋاقتىدا يەنە بىز مۇشۇ خۇشال بولۇپ كەلگەن. مۇشۇ بىرلىك بىزنىڭكى ھەممىسى بىر قوشۇلىدىغان بولدى. ھازىر مۇندا ھېسابلاپ كەلسەك، بىزنىڭكى مۇشۇ ئالماتىنسك ئوبلاست بويىچە 500 يىگىت بېشىدەك باركەن. شۇ 500 يىگىت بېشىنىڭ 250 مەيدە ئولتۇرسا، 250 ئەشەدە ئولتۇرىدۇ. ئەمما ھازىر ھەممىسى دەۋاتىدۇ، باش قوشايلى، باش قوشايلى. قېنى بۇ باش قوشۇۋاتقىنىمىز؟ مەسىلەن، دولقۇن ئاكام رازىيېۋ باشقۇرۇۋاتىدىغۇ. ماخمۇت ئاكا، سەن ئۆزۈڭ بىللە ئىشلىدىڭ، كۆپ يىللار ئىشلىدىڭ. بىز تونۇمىغان ۋاقىتتا سەن ئىشلەپ كەلدىڭ. بىز چېلەكتە يېڭى ئۆزىمىزنى يىغىپ، مانا يىگىت بېشى بولۇۋاتقاندا دېگەن ۋاقىتتا بىز 2008دە باشلاپ كەلگەن يىگىت بېشى بولغىلى. ياش ۋاقتىمدا تارتىپ مىكرورايوندا. مانا ھازىر چېلەك ئۆزىدە 10 يۇرت بار. 10 يۇرتنىڭكى چوڭ يىگىت بېشى مەن. ئۆزۈم قاچمەلسىدە مېنىڭكى يۇرتۇمدا 500 سېميا بار. ھازىر ئەڭ ئاز سېميانىڭكى يىگىت بېشىنىڭ دېگەندە 100 سېميا بولۇشى كېرەك. سىلەر ئويلاپ بېقىڭلار، شۇ 250 ئادەمنىڭكى قانچىلىك ئادەم ئاستىدا تۇرىدۇ، ئاستىدا ئىشىنى بار يىگىت باشلىرىغا. بىراق بىز بىر كەلمەيۋاتىمىز مۇشۇ كەلگۈچە. ھازىر مانا مەن قاراۋاتىمەن، يا دولقۇن ئاكام يوق، يا نىزام ئاكام يوق، يا بۇرخان ئاكام يوق مەيدە. ئەمدى ئاشۇ قوشۇلغان يىگىت باشلىرىدا مەن كەلدىم، كەلدىم دېمەيمەن، مەن ھېچ كەلگەن ئەشەگە. كۆرەي، قانداق ياخشىلىقلار بولدىكىن دەپ. مانا بۈگۈن مەن كېلىپ دەپ قەغەز ئەۋەتىپسىزكەن. دولقۇن ئابدۇخېلىل. ئاشۇنىڭغا قاراپ چۈشىنىپ بىز كەلدۇق بۇ يەرگە. يەنە كەلسەك يەنە ئاشۇ يوق يەنە. بىر-بىرىمىز قاچانغىچە بىر-بىرىمىزدىن يامان بولۇپ يۈرىمىز. مەن ئويۇم، ئەمدى سىلەر قانداق دەيسىلەركىن تا؟ ھازىر مانا دولقۇن ئاكامدىن كېيىن يىگىت بېشى بارمۇ، چوڭ يىگىت بېشى بىزدە؟ مۇشۇ نېمىدە؟ سىزدىكى بۇ. مەندىن كېيىن ئورۇنباسارىم بار. ھازىر ئورۇنباسارىم بار، چوڭ يىگىت بېشى يوق. سىز 3 يىل بۇرۇن، 4 يىل بۇرۇنمۇ كەلگەن ۋاقتىدا، دىككاتى چوڭ يىغىن قىلغان ۋاقتىدا، ئۇنداق بىر چوڭ يىگىت بېشى كەلمىگەن چېلەككە. كەلگەن ۋاقتىدا مەن سىزگە دېگەن شۇ ۋاقتىدا. پۈتكۈل ئالماتىنسكىي ئوبلاستىنىڭ يىگىت باشلىرى يىغىپ بېرىڭ، بىر تونۇشۇپ، مەسىلەن، بىر يىغىن ئۆتكۈزەيلى، يا چېلەكتە، يا ئالمۇتىدا بىر يىغىلايلى دېگەن سۆز بولغان باشتا. نېمىشقا مەن دېگەن ئاشۇنداق ئالدىڭىزغا چىقىپ ئەشەدە. مانا مۇشۇ كەمچە تېخى يىغىلالمايۋاتىمىز. ئەمدى بۇ يەرگە بىلمەيمەن، مەنسەپ تالىشىۋاتامدۇ، كرېسلو تالىشىۋاتامدۇ، پاپكا تالىشىۋاتامدۇ، بىلمەيۋاتىمەن، نېمە تالىشىۋاتىدۇ. مانا ھازىر ماخمۇت ئاكام كېلىپ ئولتۇردى، دولقۇن ئاكاملار يوق. نېمىشقا ئاشۇ دولقۇن ئاكاملارنى مەسىلەن چاقىرىپ ئەكېلىپ، مانا چوڭ يىگىت بېشى يوق بولسا، ئۇ كىشىمۇ چوڭ يەردە ئىشلەۋاتىدۇ. كۆپ خەلقنىڭ ئىشىنى قىلىۋاتىدۇ. ئەكېلىپ ئولتۇرغۇزۇشقا بولمامدۇ مەسىلەن چوڭ يىگىت بېشى قىلىپ؟ شۇ ۋاقىتتا 250 ئادەم مەسىلەن قوشۇلدى، 250 ئادەم قانچە بولۇۋاتىمىز؟ 500 يىگىت بېشى بولۇۋاتىمىز. قاچانغىچە بىز ئايرىلىمىز مانا؟ بىز ھېچقاچان يامان دېمەيمىز ھېچكىمنى. مانا چېلەك كىمنى قىلسا بىز كېلىمىز، نېمىشقا بىز قوللايمىز. چېلەك كەلسە چېلەك كەلگەن مېھمانلار بىز قوللاۋاتىمىز. كىم بارمىدى ھەممىسى بىلىدۇ چېلەكنى. ئىشقىلىپ ياخشىلىق بولسۇن. ھەر ھەممىڭلار تەن سالامەتلىك، ئامانچىلىق تىلەيمەن. بىرلىكتە ياشايلى. مانا بىرلىك دېگەن ماشۇنداق بولدى. ئەكېلىپ ئولتۇرغۇزايلى، مانا مەشەدە تۇرسۇن ئاشۇ كىشىلەر. شۇ ۋاقتىدا ئاقسىپ يۈرگەنلەر كېلىپ مەشەدە قوشۇلىدۇ. بولمىسا قوشۇلمايدۇ ھېچقاچان. بىر بولمايمىز بىز. رەھمەت ھەممىڭلارغا. Укрепление, сохранение уйгурской культуры. Медалью «Сахаве» награждается Исламьяров Ахваржан. В завершении собрания медалями и грамотами были награждены активисты общественной работы. Медалью «Сахаве» награждается Джамалов Мухидин. Медалью «Сахават» награждается Мираев Метбулла. مۇشۇنىڭ بىلەن مانا يىغىنىمىز ئاياغلاشتى. ئەمدى يىغىن بولغاندىن كېيىن تالاش-تارتىش، ھەر كىم پىكىر بولىدۇ. بۈگۈنكى ئۆتكەن چارە-تەدبىر توغرۇلۇق بىر ئىككى سۆز ئېيتىپ كەتسىڭىز، بۈگۈنكى بولغان ئاكتۇئاللىق پروبلېمىلار، مەسىلىلەر شېشىلگەن. بۈگۈنكى كۈندە يىگىت باشلارنىڭكى ئولتۇرۇشى بولدى. پۈتۈن رېسپۇبلىكا بويىچە، ئالمۇتا ئەمەس، رېسپۇبلىكا بويىچە بولدى. رېسپۇبلىكا بويىچە بولغاندا، مانا پرېزىدېنتىمىزنىڭكى 33-سېسسىيەسىدە بولغان سۆزلىرىنى ئاشۇنى يەتكۈزدۇق. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ نۇرمۇ شەيمەردان ئاكىمىز پرېزىدېنت قېشىدىكى قۇرۇلتاي ئەزاسى، ئۇ كىشى ئۆزىنىڭكى قۇرۇلتايدا بولغان پرېزىدېنتىمىزنىڭ بەرگەن تاپشۇرۇقىنى، ئۇ سۆزلىرىنى يەتكۈزدى. ئاندىن كېيىن بۇ يىگىت باشلارنىڭ ئارىسىدىكى كۆپتىن بېرى ئولتۇرالمايۋاتقان، بىللە ئولتۇرۇپ سۆزلىشىمىز دېگەن ئۆزىمىزنىڭكى پىكىرلىرىنى بۇ يەردە ياخشى چۈشىنىۋالدۇق. ئاندىن كېيىن گېنېرالنىي يىگىت بېشى رېسپۇبلىكا بويىچە بۇرۇن 3 يىل ئالدىن مېنى سايلىغان. ئەمدى مەن ئالمۇتىدىكى يىگىت بېشىلار ئىككىگە بۆلۈنۈپ كەتكەندىن كېيىن، ئاشۇلارنى بىرلىك ئىنتىماقلىققا ئەكىرىپ تۇرۇپ، رېسپۇبلىكا يىگىت بېشىلىرىنى سايلايدىغان پىلانلىرىمىز بولغان. بۇنى باشقىلار باشقا ياقتىن يىگىت بېشىلىرىنى سايلىۋالغاندىن كېيىن، بىز مۇشۇ توغرىلىقمۇ ئۆزىمىزنىڭ، مەسىلەن، ياركەنت ناھىيەسىدىن، ياركەنت شەھىرىدىن، ئۇيغۇر ناھىيەسىدىن كېلىپ، بۇ يەردىكى ئۆزلىرىنىڭ ئەمگەكچى قازاقتىن كېلىپ ئۆزلىرىنىڭ پىكىرلىرىنى بىلدۈردى. گېنېرالنىي يىگىت بېشى توغرۇلۇق. بۇ سۆزلەرنى ھەممىسىنى بىز تۈيۈمىنى يېشىۋالدۇق، سۆزلەشتۇق، پىكىرلەشتۇق. بۇنىڭ بىلەن توختاپ قالمايدۇ. بىزنىڭ بۇ بۈگۈنكى ئۆتكەن يىغىننىڭ ھەممىسى ئولتۇرۇشى ئېلىمىز قازاقىستاننىڭ بىرلىكى، ئىنتىماقى ئۈچۈن، پرېزىدېنتىمىزنىڭ ئالدىغا قويغان پىلاننى ئورۇنلاش ئۈچۈن، شۇنىڭ ئىچىدە ئۇيغۇر خەلقىنىڭمۇ بىرلىك ئىنتىماقلىقى، يىگىت بېشىلىرىنىڭمۇ بىر ياقىدىن باش، بىر ياڭدىن قول چىقىرىپ، ئېلىمىز قازاقىستاننىڭ گۈللىنىشىگە، شۇنىڭ ئىچىدە ئۇيغۇر خەلقىنىڭ بىرلىك ئىنتىماقلىقىنى كۆتۈرۈشتە بۇ يىغىنىمىز ئۆتتى. ئاساسىي مەزمۇنلىرى مۇشۇلار بولدى. بۇنىڭدىن كېيىن يەنە يىغىنلىرىمىز بولىدۇ. ھەمىشە بىز ئېلىمىزنىڭ، قازاقىستاننىڭ بىرلىك ئىنتىماقلىقى، پرېزىدېنتىمىزنىڭ ئالدىغا قويغان پىلاننى ئورۇنلاشقا مۇشۇ يىغىنلىرىمىزنى ئۆتكۈزۈپ تۇرىمىز. رەھمەت. В связи с тем, что другой генеральный жигит беши Казахстана Долкун Разиев, а также главный жигит беши города Алматы Бурхан Таждинов не пришли на данное собрание, наши корреспонденты обратились к ним за персональными комментариями данного собрания и об их мнении о сложившейся на сегодняшний день ситуации с дублирующими друг друга органами жигит беши и дублирующими друг друга должностями. К сожалению, Долкун ака Разиев, который около 2 лет назад был избран на должность генерального жигит беши Казахстана, по состоянию здоровья не смог дать свои комментарии. Свои комментарии и свои предположения по этим вопросам высказал Бурхандин Таждинов, который месяц назад на собрании жигит беши был избран главным жигит беши города Алматы. Также за комментариями наши корреспонденты обратились к писателю Шавкету Назарову, имя которого не раз упоминалось выступавшими на собрании спикерами. سورىڭىز توغرا، ياخشى، ياخشى سورا. ئۇلار بىزنى چاقىرغاندا مۇشۇ تەكلىپنامە ئەۋېتىپتۇ. مەھمۇت ئاكا ئەۋېتىپتۇ. تولۇق پۇرسىتىنى يېزىپ قويۇپتۇ. ئەمدى مۇشۇ سوراقنى، خۇددى ماڭا قويغان سوراقنى ئاشۇنداق بىر قويۇپ باققان بولساڭلار ياخشى بولاتتىكەن. بىز ئۇلارنى بىر نەچچە قېتىم يىغىنلارغا چاقىردۇق. لېكىن كەلمىدى. نېمە سەۋەبتىن كەلمىدى؟ ئەمدى ئۇنى ئۆزى بىلەر، ھەتتا بىز ئاخىرىدا بىز ۋەكىل دەرىجىدە توختا ئالدىغا ئالاھىدە بېرىپ چاقىرايلى دەپمۇ ئالدىغا بېرىپ باقتۇق. لېكىن ئەمدى ئايىغىدا ئەمدى ھەر خىل بىر پەتىۋالارنى چىقىرىپ چىقىپ كەلمىدى. مەيلى، ئۆز ئىختىيارى ئەمدى ئۇ ئىشلارنىڭ. ئەمدى يەنە شۇنداقلا بۇ يەردە بىزنىڭ مۇشۇ 31-مارتتا چوڭ قازاقىستان يىگىت بېشىلىرىنىڭ ئومۇمىي بىر يىغىنى ئۆتتى. ئۇ يىغىندىمۇ خەۋەر تاپتى. مۇشۇ بولىدىغان توغرىسىدا пригласительный ئەۋەتتۇق، تەكلىپنامە. ئۇنىڭغىمۇ كەلمىدى. لېكىن ھەممە سوئال سوراق شۇ بىزنىڭ شەھەرلىك باش يىگىت بېشىمىزغا بولغانتى شۇ ۋاقتىدا. چۈنكى شۇ مەخمۇتجان مانسۇروفنى بىز 15-20 ئادەم شەھەرلىك باش يىگىت بېشى قىلىپ سايلىغان. 31-مارتتا بولغان يىغىندا، ئومۇمىي يىغىندا، ئۇ يەردە رېگىستراتسىيەدىن ئۆتكەن 186 يىگىت بېشى بولدى. ئۇلارنىڭ تۈنۈگۈنكى يىگىت بېشى يىغىنى قانداق ئۆتكىنىنى ئۇقمايدىكەنمەن، لېكىن ئەمدى ئۇ ئاپقاچ گەپلەر بولۇشى مۇمكىن. لېكىن نەق مەيداندا ئۇ يەردە بالىلارنىڭ دېيىشىچە، ئەمدى 30-40 يىگىت بېشى بولدى، قالغانلىرى يىگىت بېشى ئەمەس دەيدۇ. بىزنىڭكىدە 31-مارت بولغان نەق مەيداندا ئەشەدە ۋىدېئو ئارقىلىقمۇ كۆرۈۋالغىلى بولىدۇ. ئۇنىڭ كېيىن رېگىستراتسىيە بولغان 25لىرىنىڭمۇ تىزىمىنى كۆرگىلى بولىدۇ ئۇ يەردە. ئالمۇتا ئىچىدىن 113 25 قاتناشتى. ئالمۇتا سىرتتىن 60، جەمئىي 186 رېگىستراتسىيەدىن بولغان ئەمدى. ئۇ يەردە رېگىستراتسىيەدىن كېيىن كىرگەنلەرمۇ بار. جەمئىي 200دىن ئوشۇق 25 بولدى ئۇ يەردە. بۇ نارازىلىق چىققىنىنىڭ سەۋەبى ئەمدى بۇ يەردە بىز ئۆزىمىز سايلىغان ماخمۇتجان مانسۇروف بىز بىلەن بىللە يۈرۈپ، ئارىلىقتا 5-6 ئاي بۇنى يۈدۈرۈپ قويغان ئىشلار بولدى. گۇرۇپپىمىزدىن قېتىم چىقىپ كەتتى. 25لىرى ئارىلىقتا نېمىسىز بولۇپ قالدى. نېمە دەيمىز؟ باشلىقىمىزسىز، رەئىسىمىزسىز، 25لىرىنىڭ 25ى گۇرۇپپىمىز يوق بولۇپ قالدى. بىزنىڭ گۇرۇپپىمىزدا 130غا يېقىن 25 بار. شۇڭا بۇ سوئال-سوراق كۆپىيىپ كەتكەندىن كېيىن، ئەشەدە نەق مەيداندا ئۆزىنى ئۇقايلى دەپ قىلساق، ئۇ يەرگە كەلمىدى، كەلمىگەندىن كېيىن، بۇنىڭ ئالدىدىمۇ ئىككى قېتىم بىز يىغىلغانتۇق. مۇشۇ مەسىلە بويىچە. ئەمدى مۇشۇ بىزنىڭ ماخمۇتجان مۇشۇنىڭغا بىر جاۋاب بەرگەن بولسا دەپ، بىر 25لىرىنى چاقىرىپ، ئۆزئارا سۆزلەشكەندە بىر 20-30 25 چوڭ مەھەللىلەرنىڭ، چوڭ ناھىيەلەرنىڭ، ئۆزى يوقكەن، بۇ يەردە بۇنى مەسىلىنى كۆتەرمەيلى. ئۆزى كەلگەندە نەق مەيداندا ئۆزىنى ئاڭلايلى دېدى. ماقۇل دەپ شۇنى بىر كۈنى، مۇشۇ 6 ئايلىققا نىسبەتەن يىغىن قىلىمىز دېگەندە بۇ كەلمەي قالدى. كېيىن ئۇچۇرسىز بىر كۈنى كېلىپ قاپتۇ، 20-ماي، نېمىدە، فېۋرالدا. شۇڭا بولىدۇ. دائىم مېنىڭ كامچىلىق ئۆتۈپتۇ. مەن ھەقىقەتەن ئەمدى سىلەرنى، سىلەر بىلەن بىرلىكتە بولالماپتىمەن، ئوي پىكرىمىز بىر يەردىن چىقماپتۇ. ئاندىغاي، ماندىغاي دېدى. شۇڭا بۇنىڭ كېيىن سىلەر بىلەن بىللە ئىشلەيمىز. بولدى دەپ قول ئېلىشتۇق، سۈرەتلەر چۈشتۇق دېگەندەك قۇچاقلاشتۇق. ئاندىن ئاخىرسىدا يەنە بىزنى ئالداپ كەتتى. ئەمدى ئالدىغاندا شۇنداق سەت ئالدىدى. يا ساپ چوڭ يىگىت پىشۇرۇۋالغان، كىچىك بالىنى ئالدىغاندەك ئالداپ، بىزگە ئەتىسى باشقا بىر سپېكتاكىللارنى كۆرسەتتى. كېيىن يەنە بىر يەرلەر چاقىرىپ، يەرلەردىن مېنى تامامەن ھەققىگە سىغمايدىغان بىر ئىشلار. ئەمدى بىز يەنە شۇنداقلا مۇشۇ 25لىرىنىڭ بىرلىقى، ئۆزئارا تەجرىبە ئالماشتۇرۇش، كەسپىنى ئاشۇرۇش دېگەن بىر ياخشى بىر تېمىدا مەشرىپىمىز بار. يەردە بولۇپ مۇشۇ 25لىرىنىڭ ئىچىدە بولۇۋاتقان ئۇششاق-چۈششەك ئىشلار، شۇ ئۆرپ-ئادەتلەر، رەسىم-قائىدىلەر بويىچە قانداق بولۇش كېرەك؟ چۈنكى بىز سىر دەۋرىدىن 70 يىل ھايات كەچۈردۇق. ئورۇسلار قانداق شۇنداق شۇ يوللار بىلەن ماڭدۇق دېگەندەك ئەمدى. دىندىن يىراق بولدۇق. ئەمدى ئۇنىڭدىن دىنىي ساۋاتىمىز تۆۋەن ياكى يوق دېسەكمۇ خاتالىق قىلمايمىز. ئاشۇنداق بولغاندا، بۇ قېتىم قارىملار بىلەن، ئىماملار بىلەن ھەر قانداق مۇھىملىرىمىز بىزنىڭ بىللە ئۆتىدۇ. ئۆلۈم-يېتىم بولسۇن، توي-تۆكۈن بولسۇن، نەدىر-چىراغ بولسۇن. ئۆرپ-ئادەتلىرىمىز گاي بىر مۇشۇ قائىدىلەرگە، شەرىئەتكە توغرا كەلمەيدىغان يەرلەر بار. شۇلارنى بۇ قېتىم رەتلەيلى دەپ، مۇشۇ بىر نەچچە مەشرەپلەرنى بىز 25لەر ئۆزئارا تەجرىبە ئالماشتۇرۇش دەپ، قارىملارنى ئوتاققا قويۇپ، سوئال-سوراقلارنى قويۇپ، شۇنداق ئىشلارنى رەتلەپ كېلىۋاتىمىز. مۇشۇ يالغان گەپتىن شۇنچە قاتتىق تويۇپ كەتتۇق دەيدىغان يېرىم يوق. ناھايىتى يالغان گەپ. ئۇنىڭ ھەتتا بىزنىڭ شۇ ئۇلۇغ جايلار بىرىكىۋاتقان ئادەملىرىمىز بار، ھاجىملار بولىدۇ، ئەمدى بەش ۋاق ناماز ئەمدى ئۇندا بارغۇ. شۇنىڭدىمۇ پاقىراپ تۇرۇپ، شۇ يالغان گەپنى بىزنىڭ ھاياتىمىزغا، تۇرمۇشىمىزغا تېڭىپ كېتىپ قالغان نۇرغۇن ئىشلار بار. بۇ قېتىم مەشرىپىمىزدە شۇ زەرۇرەتتە بولغاندا تەجرىبە ئالماشتۇرۇش مەشرىپىمىزدە بىز قارىملارغا سوئالنى قويدۇق. بۇ نېمە دېگەن يالغان سۆز كۆپىيىپ كېتىپ بارىدۇ؟ مۇشۇنىڭ يالغان گەپنىڭ ئاقىۋىتى، جازاسى قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ بىر چۈشەندۈرۈش بىلدۈرسەڭلار دېدۇق. بىزگە ئۈچ-تۆت تۈرلۈك شۇ يالغان گەپنىڭ قانچىلىك زىيان ئىكەنلىكى، قانچىلىك مۇشۇ كېلەچەكتە دوزاخقا، دوزاخنىڭ ئەڭ پەستىكى ھېلىقى قاتلامدا جازا تارتىدىغىنى توغرىلىق دەپ بەردى. ئۇنى مەسىلە كۆتۈرۈشىمىزدە بىز يالغان گەپ بولمىسا، يالغان گەپتىن تويۇپ كەتتى دېگەن بىر نىيەت بولدى يەردە. شۇنىڭدىمۇ ئەمدى ئەگەر ئەشلار كەلگەن بولسا، ئەشەدىن سوئاللار، سوراقنى بىز نەق مەيداندا بارنى بار، راستنى راست، يالغان يالغان دەيمىز دەپ كېلىشكەنىدۇق. لېكىن ئۇلار كەلمىدى. بۈگۈنكى كۈندە ئەمدى بوپتۇ، ئۇلار بۇنداق قىلىپ چاقىرىپتۇ. بىز كەلمىگىنىمىزنىڭ سەۋەبىنى دەپ بېرەيلى. بىرىنچىدىن، شۇ 31-مارتتا بولغان يىغىنىمىزدا بولۇپ بولغاندىكىن، شۇ يىغىندا بىز 15-20 ئادەم سايلىغان يىگىت بېشىمىزنى 200دىن ئوشۇق يىگىت بېشى ئورنىدا ئېلىۋەتتى. يىگىت بېشىنىڭ يىگىت بېشىنى يىگىت بېشى سايلايدۇ، يىگىت بېشى ئالالايدۇ. دېمەك، ئۇنى ئېلىۋەتكەن بولغاندىكىن، ئۇ يىغىننى تۈنۈگۈندە كىم ئۇيۇشتۇرۇۋاتىدۇ دېسەك، دولقۇنتايمىكىن دېسەك، دولقۇنتاي 3.5 يىل بۇرۇن ئۇنى قانداق سايلىغىنىنى بىز كۆرمىدۇق. بۇ ھەممىسى ھېلىقى ئۆزئارا ئۈچ-تۆت ئادەم بىلەن يېشىۋالغان گەپ. ئەمدى ھەر قانداق بىر تەشكىلات، общественное объединение تەشكىلات، ھوقۇق بار، بىر 11 ئادەم بولسا، بىر جەمئىيەت تەشكىلاتىنى قۇرالايدۇ. جەمئىيەت تەشكىلاتىنى 10 ئادەم قۇرىدىكەن، قۇرۇپلا، سەن شەھەرلىك يىگىت بولغىن، سەن ناھىيەلىك بولغىن، سەن پالان پۇستان بولغىن دەپ ئۆزئارا بۆلۈشۈۋالىدىكەن. ئۇنىڭ ئۈچۈن ئۇلار چىقىپ خەلق مىللەتنىڭ ئالدىدا مىللىتىمىزنىڭ نامىدىن ۋەكىل رېتىدە سۆزلەيدىكەن. ئۇلارنىڭ ئاشۇنداق ۋەكىل رېتىدە سۆزلەيدىغان ھوقۇقى بارمۇ؟ مەن ئويلايمەن، يوق. ئۇنىڭ ئۈچۈن ئەگەر ئاشۇنداق خەلق مىللەتنىڭ ئالدىدا ۋەكىل رېتىدە سۆزلەيمەن دېسە، نەق مەيداندا كۆپچىلىكنىڭ ئالدىدا ھەر بىر يۇرتنىڭ يىگىت بېشى شۇ يۇرتنىڭ ۋەكىلى. شۇنداق ئادىللىق بىلەن، ھەقىقەت بىلەن چىقىپ سايلانسا، گۈل ئۈستىگە گۈل بولىدۇ. بىز مۇنۇ ئۇرۇش، تالاش، ۋاراڭ-چۇرۇڭ ئىش، ھەممە ئىش جىممە بولىدۇ. بۇلار ھەممىنىڭ مۇشۇنىڭدىن چىقىۋاتقان نەرسە. شۇنىڭ ئۈچۈن ھازىر مەن بايىقى دەپ كەتكىنىم، بايا سوئال سوراپ قويدۇق، ئەڭ جازاسى دەپ. ئەمدى بىر يالغان ئېيتقان ئادەم ئۆزى ئۇ يەردە، مەسىلەن، ئەمدى ئىككىيۈزلۈكلەرنى، ھېلىقى ئۆز سۆزىنى تۇتمىغانلارنى، يالغان سۆزلەيدىغانلارنى، تۆتىنچىسى باركەن، ئاغزى يامان قىلغانلار، ئەسلى ھەممىسى قاتقان مۇناپىق بولىدىكەن. ئەگەر ئۇ بىر بولسا، مۇناپىق خۇسۇسىيىتى بار دەپ قويىدىكەن. ئەمدى بىز ھېلىقى ئەتە شۇنىڭ مۇناپىقنىڭ قاتارىغا كىرىپ قالمايلى، راست سۆزلەيلى دېگەن بىر نىيەتتە مۇشۇ گەپچە سۆزلەپ كېلىۋاتىمىز. تۈنۈگۈن بولغان يىغىننى ئەمدى ئاڭلىدۇق، كۆرمىدۇق. كۆردۇق ھەم ۋىدېئولارنى. نەق شۇ مەيدان بولمىغاندىكىن، ئۇنىڭ ئېگىز-پەسى بىرلىرىگە بىرنى دەپ كېتەلمەيمىزكەن. ئىختىيار ئەمدى نېمە قىلسا، بەلكىم خەلق مىللەت ئۈچۈن بىر پايدا كەلتۈرەي دېگەن بىر ئىشلىرى باردۇ. لېكىن ئەمەلىي ئاغزىدىكى بىلەن يۈرەكتىكى سۆز ئوخشىمامدىكىن دېگەن بىر ئوي پىكىردە. مەشەيچان، يا سوئاللىرىڭىز بولسا، مەرھەمەت. ياخشى، رەھمەت. ئامان بولۇڭ. ئەمدى بىرىنچىدىن، بۇ يىغىننىڭ مەزمۇنى، كۈن تەرتىپى تامامەن باشقا ماۋزۇ ئىدى. لېكىن شۇنىڭغا قارىماي، بىزگە دىققەت بۆلگىنىگە چوڭ رەھمەت جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزىگە. ئىككىنچىدىن، يەردە گەپ بوپتۇ، بىزنى ئالاھىدە تەكلىپ قىلغان دېگەن. بۇ ئەمدى يالغان گەپ. بىزنى ھېچكىم تەكلىپ قىلغىنى يوق. ئەگەر تەكلىپ قىلغان تەقدىردە مەن جەزمەن باراتتىم. مەن يىگىت بېشى ئەمەس، لېكىن مەن ژۇرنالىست سۈپىتىم بىلەن باراتتىم. لېكىن مېنى ھېچكىم تەكلىپ قىلمىدى. بۇ بىرىنچىدىن. يەردە مۇشۇ ئۇيغۇر جەمئىيەتلىك تەشكىلاتلىرىنى بىرلەشتۈرۈش ھەققىدە گەپ قوزغىلىپتۇ. شۇنداققۇ؟ بۇ ھەقتە ئەمدى بىر رۇسلاردا ياخشى بىر ماقالە بار، ئۇنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسى تەخمىنەن مۇنداق بولىدۇ: باشقىسىنىڭ كالىسى مۆرىسىمۇ سېنىڭ جىم تۇرسا بوپتىكەن دېگەن مەنادا. شۇڭلاشقا بۇ بىرلەشتۈرۈش مەسىلىسىنى شەخسەن مەن ئۆزەم، شەۋكەت نازاروف، كۆتەرگىنىمگە 5.5 يىل بولدى. يەنى بۇنىڭدىن 5.5 يىل ئىلگىرى جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزى ئالمۇت شەھىرىدە 30 يىلدىن بېرى پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ئالمۇت شەھەرلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيىتىنى مەدەنىيەت مەركىزى بىلەن ھېسابلاشماي، ئالمۇتى شەھىرىدە يەنە بىر ئۆزلىرىنىڭ ئالمۇت شەھەرلىك شۆبىسىنى قۇردى. ئۇنىڭدىن تاشقىرى، ئالمۇتىغا تەۋە سەككىز ناھىيەدە سەككىز شۆبىسىنى تەشكىل قىلدى. شۇنىڭ بىلەن ئالمۇتىدا ئىككى شەھەرلىك مەدەنىيەت مەركىزى، 16 ناھىيەلىك مەركەزلەر بولدى. ئۇنى ئاز دەپ، قەدىمىدىن بىزنىڭ كېلىۋاتقان يىگىت باشلىرى سىستېمىسى مەۋجۇت، ئۇنى ئۆزۈڭلار ياخشى بىلىسىلەر. مۇشۇ شەھەردىكى ئەڭ چوڭ يىگىت بېشى باردى، سەككىز ناھىيەدە چوڭ يىگىت باشلىرى باردى، ئۇيغۇر يۇرت جامائەتچىلىكىنى باشقۇرۇۋاتقان. شۇلارنىڭ ئۈستىلىرىدىن يەنە شەھەرلىك يىگىت بېشى، ناھىيەلىك يىگىت باشلىرى بولۇپ، ئۇلارنى سايلاپ چىقتى. ئۇندىن شەھەر ئىچىدە ئۈچ، بۈگۈنكى كۈندە ئۈچ يىگىت بېشى بار. باش يىگىت بېشى، شۇ ئۇلارنىڭ بىرى ھەقىقىي شۇ خەلق سايلىغان يىگىت باشلىرى، ئىككىسىنى، ئىككى يىگىت بېشى جۇمھۇرىيەتلىك مەدەنىيەت مەركىزى تەرىپىدىن تايىنلانغان. سەككىز ناھىيەدە سەككىز چوڭ يىگىت بېشى بار. ئالارنى سايلاپ چىققانلىرى بىلەن 16 بولدى. شۇنىڭ بىلەن ئۇيغۇر بۇ ئالمۇتا شەھىرىنىڭ ئىچىدە بولۇۋاتقان گەپ. ئۇنىڭ كېيىن بۇ سىياسىتىنى ناھىيەلەردە داۋام قىلدى. ئومۇمەن ئۇيغۇر چېچىلىپ، بۆلۈنۈپ، ۋەيران بولۇپ كەتتى. شۇ ۋاقىتتا بۇنىڭدىن 5.5 يىل بۇرۇن مەن ئۇيغۇر زىيالىيلىرىنى، يەنى شائىر، يازغۇچىلار، ئالىملار، يۇرىستلار، ژۇرنالىستلار ۋە ھاكازا بار ساھەنىڭ ۋەكىللىرى بولۇپ، 12 ئادەمدىن مىللىي رازىمەنلىك كېڭىشىنى قۇردۇق. مەقسەت، شۇ چېچىلىپ بۆلۈنۈپ كەتكەن خەلقنى بىرلەشتۈرۈش، بايىقى جەمئىيەتلىك تەشكىلاتلارنى بىرلەشتۈرۈش، بىر جەمئىيەتلىك تەشكىلات ئاستىغا توپلاش، بىر لىدېرنى سايلاپ چىقىش، ئومۇمەن خەلقنىڭ ئۆملۈكىنى قايتىدىن بارلىققا كەلتۈرۈشنى نىيەت قىلىپ، شۇنداق مىللىي رازىمەنلىك كېڭىشىنى قۇرۇپ، بەش قېتىم دۆگىلەك ئۈستەل ئۆتكەزدۇق. ئۇ يەرگە زامانىسىدا شۇ پەيتلەردە ئالىملار ئۆز ئالدىغا، يازغۇچىلار ئۆز ئالدىغا، رەسساملار ئۆز ئالدىغا، ئومۇمەن بۆلۈنۈپ چېچىلىپ كەتكەن خەلق شۇ جەمئىيەت ھەر تەشكىلاتلارنىڭ ھەممىسىنىڭ ۋەكىللىرىنى، بۇ ھازىر تولۇق ئېسىمدە يوق، 17-18 تەشكىلاتنىڭ باش رەھبەرلىرى ھەممىسى كەلدى دۆگىلەك ئۈستەلگە. بايىقى بىزنىڭ رازىمەنلىك كېڭىشى بولۇپ، بەش قېتىم دۆگىلەك ئۈستەل ئۆتكەزدۇق. جۇمھۇرىيەتلىك مەدەنىيەت مەركىزى بۇ دۆگىلەك ئۈستەللەرگە قاتنىشىشتىن باش تارتتى. ئۇنىڭدىن تاشقىرى، تۆت قېتىم مۇنۇ قەدەم تىۋى تېلېكانالىغا، مۇشۇنداق نەق مەيدان دەپ بىر پروگراممىغا تۆت قېتىم تەكلىپ قىلدۇق. بار دەردىمىزنى ئېيتايلى، بىر-بىرىمىزگە رەنجىشىمىزنى ئېيتايلى، ئېگىز-پەس ئىشلارنى ھەممىسىنى تۈزەپ، بىرلىشەيلى، بىر تەشكىلات ئاستىغا كىرەيلى دېگەن نىيەت بىلەن تۆت قېتىم ئۇ يەرگە چاقىردۇق. ئەپسۇس، ئۇلار يەنە كەلمىدى. شۇنىڭ بىلەن بۇ بىرلىشىش دەيدىكەنۇ، مۇشۇ ئاخىرقى يىللاردىلا نەچچە قېتىم بىرلىشەيلى دەپ يىگىت باشلىرى ئالايتەن، بىزنىڭ جەمئىيەتلىك نەچچە مۇراجىئەتنامە يېزىقچە يوللىدۇق. بىرلىشەيلى، قويايلى، ئومۇمىي ئۇيغۇرلارنىڭ ئومۇمىي يىغىنىنى ئۆتكۈزەيلى. ياق، قەتئىي يېقىن كەلمىدى. كېيىن ئامالنىڭ يوقىدىن بىز يۇقىرىغا، قازاقىستان خەلقى ئاسسامبلېيەسىغا ۋە پىرېزىدېنت ئاپپاراتىغا مۇراجىئەت خەت يېزىشقا توغرا كەلدى. مۇشۇ بىرلەشتۈرۈش مەسىلىسى بويىچە. ئۇ يەردىن قازاقىستان خەلقى ئاسسامبلېيەسى كاتىۋاتىنىڭ رەھبىرى ئەزىلخانوف مارات ئالماسوۋىچ دېگەن كىشى، يەنى ئاسسامبلېيەنىڭ رەئىسى بىزنىڭ پىرېزىدېنتىمىز قاسىم ژومارت توقايېف بولسا، ئاسسامبلېيە بويىچە ئۇنىڭ بىرىنچى ئورۇنباسارى بايىقى ئەزىلخانوف دېگەن كىشى مەشەگە كېلىپ، 25 ئادەمنى بىز تەرەپتىن، 25 ئادەمنى جۇمھۇرىيەتلىك مەدەنىيەت مەركىزى تەرىپىدىن چاقىرىپ، دوستلۇق ئۆيىدە دۆگىلەك ئۈستەل ئۆتكەزدى. ۋە شۇ دۆگىلەك ئۈستەلدە بىر ئىشچى گۇرۇپپا قۇرۇپ چىقتۇق. ئۇيغۇرلارنىڭ ئومۇمىي يىغىنىنى ئۆتكۈزۈش ئۈچۈن، شۇنىڭغا تەييارلىق ئىشلىرىنى ماڭغۇزۇش ئۈچۈن ئىشچى توپىنى قۇرۇپ چىقتۇق. ئۇلار ئىشچى توپى قاچان، قەيەردە، قانداق شەكىلدە ئۆتىدۇ، شۇنى ئىشلەپ چىقىش كېرەكتى. ئۇنىڭغا شۇ ۋاقىتتىكى قازاقىستان پارلامېنتى مەجلىسىنىڭ دېپۇتاتى زاكىرجان كوزىيېۋنى، ھازىرقى سېناتورىمىز، شۇ ئىشچى توپىنىڭ رەئىسى قىلىپ سايلىغان. ئۇنىڭدىن كېيىن زاكىرجان ئىككى قېتىم بىزنى يەنە يىغىپ، مەسلىھەت قىلايلى، قانداق ئۆتكۈزىمىز، قەيەردىن قانچە ئادەم چاقىرىمىز، ئومۇمەن قانداق شەكىلدە ئۆتكۈزىمىز، شۇنى ئىشلەپ چىقايلى دەپ چاقىردى. لېكىن جۇمھۇرىيەتلىك مەدەنىيەت مەركىزى يەنە ئومۇمىي يىغىن ئۆتكۈزىدىغانغا قەتئىي قارشىلىق كۆرسىتىپ تۇرۇۋالدى. شۇنىڭ بىلەن مانا ئارىدىن 2 يىلدەك ۋاقىت ئۆتتى. بۇ ئىش سوزۇلۇپ، سوزۇلۇپلا كېلىۋاتىدۇ. بىزنىڭ تەلىپىمىز بىرلا. ئۇيغۇرلارنىڭ ئومۇمىي يىغىنىنى ئۆتكۈزۈش، بىر لىدېرنى قالدۇرۇش، بىر تەشكىلاتنى قالدۇرۇش. بولدى، باشقا گەپ يوق. بۇنىڭغا قەتئىي قارشىلىق كۆرسىتىپ كېلىۋاتقان. بۇ ھازىر مەن سىزگە بىر 10 پىروتسېنتنى دەپ بەرگەندىمۇ؟ 99 قېتىم بۇنداق بولغان. ئۇلار قەتئىي قارشى ئومۇمىي يىغىننى ئۆتكۈزىدىغانغا. سەۋەبىنى زادىلا چۈشىنەلمىدۇق. ئەمدى ھازىر مانا بۈگۈن ئەتە بىزنىڭ نېمىگە، ئاستاناغا يەنە چاقىرىۋاتىدۇ. شۇ ئەزىلخانوف مىرزا بىلەن كۆرۈشىدىغانغا. ھەر ھالدا خۇدايىم بۇيرۇسا، مانا مۇشۇ يېقىندىلا قازاقىستان ئۇيغۇرلىرىنىڭ يىگىت باشلىرى، ئۇيغۇر ژۇت جامائىتىنى باشقۇرغان يىگىت باشلىرىنىڭ يىغىنى بولۇپ ئۆتكەن 30-مارت كۈنى. مانا شۇ يەرگە بۇ جۇمھۇرىيەتلىك مەدەنىيەت مەركىزىنىمۇ، ئۇلارنىڭ رەھبەرلىرىنى تولۇق بىلەن ھەممىسىنى چاقىردۇق. بەش ئوبلاستتىن ۋەكىللەر، مۇنى تازا روزا رامزان ۋاقتى بولغان، شۇڭلاشقا ئۇلار يىراقتىن كېلەلمىدى، لېكىن بىزگە ۋىدېئو مۇراجىئەتلەرنى يوللىدى. ئۇيغۇرنىڭ ئاساسىي ئالمۇتا شەھىرى بىلەن ئالمۇتا ئوبلاستى، ۋىلايىتى مۇشۇ تەرەپتە تۇرۇۋاتقان بولغاندىكىن، مەسىلەن، ئاشۇ يىگىت باشلىرى قانداق قارار قوبۇل قىلسا، بىز شۇنىڭغا قوشۇلىمىز دەپ ۋىدېئو مۇراجىئەتلىرىنى يوللىدى. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ ئالمۇتىدىن يەركەنتكىچە ھەممە يۇرتلاردىن يىگىت باشلىرى كەلدى. 186 يىگىت بېشى قاتناشتى. 200 يىگىت بېشى تەكلىپ قىلىنىپتىكەن، شۇنىڭ 186سى كېلەلىدى. شۇ يەردە قارار قوبۇل قىلىنىپ، پىرېزىدېنت ئاپپاراتىغا، ئاسسامبلېيەگە يەنە خەت يوللىدى يىگىت باشلىرى. يەنە ئۇيغۇرلارنىڭ ئومۇمىي يىغىنىنى ئۆتكۈزۈش مەسىلىسى بويىچە. مانا بۇ مەسىلە بويىچە ئاپپارات پىرېزىدېنتىدىن خەت كەلدى. شۇ ئۇنىڭغا باغلىق، مۇشۇ 14-ماي كۈنى ئاستانادا بىزنىڭ بىر توپ ۋەكىللىرىمىز بېرىپ، ئەزىلخانوف مىرزا بىلەن ئۇچرىشىدۇ. ھەر ھالدا بىزنىڭ پىكرىمىزچە، مۇشۇ پات يېقىندا بىز مانا 5-6 يىلدىن بېرى ئارمان قىلىپ كېلىۋاتقان ئومۇمىي يىغىن ئۆتۈپ، بىر تەشكىلات قالىدۇ دەپ ئويلايمىز. ۋە بىز بۇ، مۇشۇ مەقسىتىمىز ئەمەلگە ئاشمىغىچە بۇ ئىشىمىزنى يەنە داۋاملاشتۇرىمىز. Организация РОУ, которая не раз в негативном свете упоминалась выступающими данного собрания, это Республиканское общественное объединение уйгуров Казахстана. Председателем объединения является видный учёный, директор Института мировой экономики и международных отношений, автор нескольких книг по экономике, профессор Акимжан Аропов. Это объединение создано более 2 лет назад на общем собрании уйгуров Казахстана, которое пришло в Алматы. На собрании присутствовало более 300 делегатов. За эти 2 года Республиканское объединение уйгуров провело немалую общественную работу. Например, в честь празднования Дня Победы жигит беши микрорайона Карагайлы, Хамит мялиси Наурузбайского района города Алматы, Карденов Нуржан и член комиссии Надыров Ахмед с участием членов Совета ветеранов района поздравили ветеранов войны и тыла, членов их семей от имени акимата Наурузбайского района. В честь Дня защиты Отечества РОУ проводила в городе Жаркент турнир по футболу, посвящённый ветеранам правоохранительных органов Семиречья Асанову Юсупу 135 лет, Асанову Турсуну 110 лет, Асанову Кахарману 85 лет. 14 мая 2024 года в Национальной академической библиотеке Республики Казахстан, город Астана, состоялась встреча заместителя председателя, заведующего секретариатом Ассамблеи народа Казахстана администрации президента Республики Казахстан Марата Алмасовича Азельханова и депутата Сената парламента Республики Казахстан Закиржана Пирмухамедовича Кузиева с представителями уйгурских общественных организаций Рустемом Абдузаитовичем Гаитовым, первым заместителем председателя Республиканского общественного объединения «Республиканское объединение уйгуров Казахстана» и генеральным жигит беши уйгуров Казахстана Долкуном Рахметуллаевичем Разиевым. В ходе встречи обсуждены проблемы уйгурского этноса, необходимости консолидации уйгурских этнокультурных объединений, вопросы образования и воспитания молодёжи, другие актуальные вопросы создания благоприятных условий для дальнейшего укрепления межэтнического согласия, толерантности в обществе. На самых демократических принципах. 350 делегатов из 12 областей Казахстана путём тайного голосования избрали правление и председателя. Главной своей целью мы ставим разъяснительную работу нашего правительства. Поэтому несправедливо было бы говорить, что Республиканское общественное объединение уйгуров и общество Жигит беши Бирлик бездействуют. Как видите, они тоже проводят активную общественную работу среди населения. Также нельзя сказать, что за этими организациями нет активистов и поддерживающих их людей. Конечно, есть, поэтому это противостояние двух уйгурских центров продолжается. Конечно, Республиканский этнокультурный центр уйгуров Казахстана — это организация, имеющая давнюю историю. Её основателями была уйгурская интеллигенция Казахстана ещё в 1989 году прошлого столетия. Руководителями культурного центра были Кожахмет Садвакасов, Рабик Исмаилов, Фархат Хасанов, Ахмеджан Шардинов, Шаймардан Нурумов. Сегодня республиканский центр возглавляет Долкунтай Абдулхелил. Долкунтай Абдулхелил также совмещает должность генерального жигит биши уйгуров Казахстана параллельно с Долкуном Разиевым. Несомненно, Республиканский культурный центр проводит огромную, колоссальную общественную работу. Сегодня вокруг этого центра сплотились, пожалуй, самые активные общественные деятели, фонды и организации. Городской культурный центр под руководством Османжана Обуова также уже объединился с республиканским центром. Но противостояние Республиканского общества уйгуров под руководством профессора Арупова, общества Жигит биши Бирлик с одной стороны и культурного центра под руководством Долкунтай Абдулхелила пока продолжается. Все говорят об объединении, но, как говорится, а воз и ныне там. Думаем, что ради блага народа, ради единения всех активных общественных сил кто-то из них уступит и сделает первый шаг к объединению, к дружной работе и процветанию народа. Редакция канала «Казахстан Уйгурлары» будет продолжать следить за развитием событий. Подробная передача об истории создания и развития уйгурских культурных центров в Казахстане выйдет скоро на канале «Казахстан Уйгурлары».